دیری گپے چشمن یات نبیت من تاکبند القا پہ کجام تاکہ کھاراں گیشوار کنگایتا سلیم نازے لچے ہم پچاپ کنگا دس کپت کہ لچے خیال و لیکا وتی کالبے تا آیتند چے دوپد میں پجارو کی شریں پیمی ابوت بلزند سرو پر مردما بری یکدیمی برند کہ آچا مشکیا لڈو بار کرت ایرانا شد و منچا اوارانا پنجگورا آہتو جہاں منند بوتا ہمشکا مزنی مدتی اپد ما حال گرے سلام و درحباتی اپد آیا وتی لچھانی اولی کتاب ضبطیں ظہیر چاپ و شنگ بوگے مستاگ و حال داتند کہ ہما وحدہ من آئرہ گوشت ضبطیں ظہیر بلوچی زبان نامدار ندکار نمیرانے واجہ احمد ظہیر لچھانی کتاب نامند کہ ایشیے اولی چاپ سال 1970 دا شنگ بوتا بلے نازا ہم گوشت من چونا ہی گا وتی کتاب نام مشکہ ظہیریر کرتا بلے منی لاہتی سنگتی نام وش نبوتند پمشکا آئینی سر سوجانی ردا کتاب نام ضبطیں ظہیریر کنگ بود چشمن نزانا سنگت سرپدتند کہ ضبطیں ظہیر واجہ احمد ظہیر لچھانی کتاب نامت یا انا گواچنی من عبارہ ہیچ صحیح سرپد نبوتگا عبارہ آنگت گپایت بلے من گپ ما گپا گوش چوش بیت اوپار بلوچی زبان نامدار ندکار نمیران واجہ عبدالواحد آزاد جمال دینی کتابی نامت کہ سال 2015 سنگت رفیقہ ردو بنداتا گوچا بلوچی اکیڈمی شال نیمگا چاپ و شنگ کنائن تک او اوپار بلوچی زبان نامدار ندکار نمیران واجہ کریم آزاد لچھانی کتاب نامت کہ سال 2017 چا عزت اکیڈمی پنجگور نیمگا چاپ و شنگ بوتا منی خیالہ اے میں زبان وشباتیند اگا ہورت بچارے اے دگر راجانی تہا چوشیں مشکل نیس اے مشکل اے وقت میں بلوچ راج تہا ہستند نزانا پرچا البت اے تکے گپ بازند بلے من یکرندی پدا وتی بن گپے نیمگا رواں کہ نازا وحدی وتی لچھانی دومی کتاب وطن بچانی ارواہند چاپ و شنگ کرت کہ یک روچے ما حال گرے گپ ما گپا ما آئرہ حج کرت کہ وتی دویں کتابانی یک یک دانگے پمن دیم بدے آیا مزنی جنجالیا پہد وتی دویں کتاب چرو کپتی بلوچستانا پمن ما پنجگورا دیم داتند کہ منا ہم مزنی تاگو تاچیا پہد 10 کپتند کہ ضبط ظہیر پیشگال خان محمد مجاہد حنیف بلوچ ناز جندہ نبیستگتند اشی پشتاکا ناز اکس چیرا 15 گال ردے کے ساسا آرے پوپا بلوچا نبیستگت کتاب ضبط ظہیر سال 2020 تے میلادیا چا ایران مزنی شہر تہران ادارہ ربیدان نیمگا چاپ و شنگ بوتا البتہ آئیے دوئیں کتابانی چاپ بوگا ساری آئیے لچہے منجاہے گوشندہ منیر بلوچ توارا اشکرتگت من باز دوست بوتا لچہے دو بند چوشند تو منا انچیں گمیدات کوہا چہم گران ترند مشکلیں سہتاں یلوکوت درد دواری چونکنے آئیے لچہانی دومی کتاب وطن بچانی ارواہند سال 2022 میلادیہ چاپ و شنگ بوتا اویشی پیشگال قاضی عبداللہ بلوچ سمی بشیر غلام بہار عبدالواحد وداریک انور مومن سلیم ناز جندہ نبشتگ اویشی پشتاکا ہم سلیم ناز شوقیں اکسے کیائرہ کن رہے دستائن اکسے چیرہ سلیم ناز لچکاری بارہ غلام بہار شش گال رد چاپند چناہی گا بلوچی لفظاں کے دودے ردا باید ہمیشت من آئیے دوئیں کتابانی لچہانی وانشتہ پد وتی سیاہ کے تہا آئیے لچہانی لاہتے پھر بندیما بیاورتینت بلے ما ایک ونڈیں سیاہ گا دو لچہانی کتاب کے اکی 136 تاک دیمند و دومی 176 تاک دیمند یعنی لچہانی چکا جہد کنا کہ دیم ترا اگنچہ ملکموتے ناسگو کی پنجگاں رکھتا نبیساں پرچہ کہ یہ درگتا منچو لاہتیں لچکارے وڑا لچہاں ما یک جاور خالیے آدین کا نچارا لچہ گوتی شیمازن چہار و شبینا زندمان ہمک واحد سرپرانی 10 زورند پمشکا گوشند ندکار لفظاں کی ساچشت زندمان ہمک چاگرد جاور خالانی آدین کند وما ای آدین کے چاگرد جاور خالان
ہما مردم دیس کنت کہ آئرہ گوتی ماتی زبانو ڈیہا پاکی مہر بھی بیت و زبان وتی شیدائیہ ہچ پر نشموشید و یہ گپا ایو کا من نہ بلکہ ہمک ندکار سرپدند کہ ہر یک ندکاری ساچستانی خیال و لیکا زبان شرکنی لفظانی ردو بندیے درشانداب و لفظان کی دیگا باز ہمیں وڑیں کرد چا یک دومیہ تپاوت دارند ای درگتا سلیم ناز ہم تا حد یا سوب بندند ای وحدی من سلیم نازے لچہانی بارہا ہمیں گوشت کنا کہ آئیے دوئیں کتابانی گیشتری لچہ بے وسیم بلوچ راجو بلوچ ڈیہ پدمنتگی بارہ آئیں ہمیں پدمنتگی مندیم روئی پرچہ بدل نبیت تا یہ گپ چو لاہتے لچکارانی لچہانی وڑا ما سلیم نازے لچہ ہم شرن پیمیا گندگ مارک بیت آئیوتی لچہ بلے توری ما سادگیں گالان دیما آورتگا بلے آئیے لچہانی خیال و لیکا باز پختائنت و یہ گپا من گو صدقیہ گوشاں کہ ماں لفظاں کا لس پہمی گالانی تہا پر بزانتیں لچہ دیما آرک گرانا گران ترین کاری ادا منا مبارک قاضی ہمیں وڑیں گپی آتات کہ آئیا من جون 2007 ماہ تک سچکانا وتی کے لگداری تہا گوشت مناچہ شرطرین شاعر ہستاں من دہرن دا گوشتا من بے اے نگوشتا کہ من مزنی شاعرانی تہا شمار باں گوشتا مشارین شاعرانی تہا شمار باں وہ آسان شاعریاں من ہمیں عام ہر گاڑی والا دریا وردو مزدورانی شاعراں ڈرائیور و کلینڈرانی شاعراں یہ پیمے واقعات منی سرا باز گوستا کہ محلوق منی جند ذاتا ہم دوست داریت چا غیر شاعریہ بلے آئیے بنیاد کہ من چارہ منا شعری گندگا کہتے ہیں نو تو بگوشے کہ مبارک چا پلانی شرطری شاعرے آتی جنگا پاد کائنت گوشت اننا چا کہ آدھگا شاعرانی سمجھا ہے چائے گا نیند لفظاں کی ساچشت وتی واہندے زانتے بالادا وط دیما کاریت پمشکا گوشنت ہر مرگ بالے وط پرچہ کہ ہر یک ندکاری اولی و مسترین جو دمیشنت کہ منوتی لفظاں کی ساچشتاں بے دروریں درشانداب و نوکیں رنگیا دیما بیارا امائی تکا ہم سلیم ناز تا حدیا سوب مندند و آئیے ہمک لچارا یک شیمازیں قصہ ہی مانند کہ ہمیں قصہ منی ہوتی زندہ مانے ہمک روچانی جاور حالند